Donc, l'exercice numéro 2, qu'est-ce qu'il nous demande cet exercice? Donc, premièrement, définir une fonction poly to text, on lui donne P, qui accepte comme entrée un vecteur P représentant un polynôme et renvoie sa forme textuelle. وش معناها il renvoie sa forme textuelle? معناها si on lui donne un polynôme sous forme de vecteur, comme شفنا la dernière fois, il va nous renvoyer, il va nous retourner comme résultat un texte. Avec le texte واش fait la forme textuelle de ce polynôme. معناها لهنا regardez l'exemple, قالنا 2 6 0 moins 1 واش راح يرجع لنا؟ راح يرجع لنا 2 fois x puissance 3 parce que le degré لهنا c'est 3, donc 0 1 2 3. Donc le degré de ce polynôme c'est 3. On a 4 valeurs, donc le plus haut degré c'est le 3. Donc 2 fois x puissance 3 plus 6 fois x puissance 2 plus 0 fois x puissance 1, bien sûr elle راح تروح ما تبانش, moins 1 fois x puissance 0. X puissance 0 c'est 1, donc c'est moins 1 fois 1, donc c'est moins 1. D'accord? Donc l'objectif c'est de commencer par ce vecteur et d'y arriver à ce résultat. Donc une petite analyse. D'accord. Une petite analyse. Je vais commencer la présentation de l'analyse. Donc, regardez ici. J'ai mon polynôme. Je prends un exemple comme celui-là. Donc, regardez. Qu'est-ce qu'on remarque? On remarque qu'il y a un vecteur 2, moins 1, 8, 0, 1, 1. Donc, la taille de ce vecteur, c'est 6. D'accord? Les indices de ce vecteur, c'est 1, 2, 3, 4, 5, 6. De 1 jusqu'à la taille. Donc, de 1 jusqu'à la taille. Donc, qu'est-ce qu'on veut? On veut avoir ce résultat-là. Regardez. Polynôme texte, P texte d'ailleurs. Donc, c'est un texte. Regardez là, où ça fait 2. La première, c'est P de 1. Regardez. 2 fois x puissance 5, moins 1 fois x puissance 4, plus 8 fois x puissance 3, plus 0, le voici, fois x puissance 2, plus 1 fois x puissance 1, plus 1 fois x puissance 0. D'accord? Donc, si on essaie d'analyser le texte, qu'est-ce qu'on remarque? On remarque que ce qui est en rouge, les valeurs, le texte, les valeurs qui sont en rouge, c'est les P de I. P de I. Donc, le 2, c'est le P de 1. Le moins 1, c'est P de 2. Le 8, c'est le P de 3. Le 0 plus 0, c'est P de 4. Le 1, c'est P de 5. Et le plus 1, le dernier, c'est le P de 6. راكم تسمعوا فيها؟ Oui, monsieur. Très bien, très bien. Donc, لهنايا واش ثاني نرماركيو بلي شوفوا هاد لي بويسونس هادوما. Regardez ici. La puissance 5, le degré le plus haut degré, منين جانا؟ En fait, Il y a la taille moins 1, monsieur. La taille, regardez, c'est le 6 moins 1. D'accord? 5, c'est 6 moins 1. Le 4 ninja, c'est 6 moins 2. Moins 2. Donc, là, nous Donc, moins I. Donc, là, chaque terme, le ième terme, le terme numéro I, le terme c'est A fois X puissance quelque chose. D'accord? A fois X puissance quelque chose. Donc, c'est un terme. On a un terme, deuxième terme, trois termes, quatre termes. On a كل شحال من terme. On a 6. D'accord? Donc, le ième terme, le terme numéro I, كيفاش نلقاو le degré ديالو؟ نلقاوه la taille moins I. D'accord? Moins I. La taille moins I. Regardez ici, on continue. واش نلقاو؟ نلقاو بلي le 3 c'est 6 moins le I égale 3. Regardez ici, I égale 3 يقابلو 8. D'accord? 8 P I égale 3 ولهنايا le degré c'est 6 moins 3. Et ainsi de suite. راح نشوفوا هكذا حتى نلحقوا le dernier terme اللي هو x puissance 0. منين جانا le 0 c'est 6 moins 6. D'accord? Bien sûr, la forme, elle est correcte. P texte, il est correct. Sauf qu'il n'est pas optimal. Où je ne remarque, par exemple, le terme. Qui connaît 0 fois quelque chose, bien sûr, le terme, normalement, on peut
on peut l'enlever parce que en fin de compte c'est 0 fois quelque chose. Donc هذا راح يروح par exemple. Les termes تانيت par exemple qui يكون مضروب fois 1. Regardez لهنايا. Plus 1 هذايا. Hein? 1 fois x. واش راح نخليو؟ نخليو غير le plus par exemple. Aussi لهنايا x puissance 0, le dernier terme. Le dernier terme toujours on peut garder seulement P de i ديالو. D'accord? P de 6. On peut enlever avec x puissance 0 parce que x puissance 0 c'est toujours égal à 1. Donc on obtiendra, regardez ici, on obtiendra avec la forme qu'on veut réaliser. C'est-à-dire on veut à partir de P ici, on veut arriver à la forme textuelle du polynôme qui est 2 fois x puissance 5. Regardez لهنايا moins 1 واش راح moins 1 fois راح لنا l'astérix هذا وراح لنا ال1 قعد غير moins. D'accord? Moins x puissance 4 plus 8 puissance fois x puissance 3. وين راح ومن بعدك regardez le terme هذايا يروح parce que ما عندناش x puissance 2. D'accord? Donc le 0 وين يكون 0 هذاك le terme كامل اللي يروح. D'accord? Plus x منين جانا؟ C'est x puissance 1. C'est 1 fois x puissance 1. Donc هذايا la puissance ديالو ما كان له نكتبوها ولو terme اللي هي égal à 1 ما كان له نكتبوه ثاني. Le dernier terme اللي هو 1 fois x puissance 0 راح لنا x puissance 0 قعد لنا غير plus 1. Donc ça c'est pour voir برك qu'est-ce qu'on veut faire. Bien sûr حنايا on va essayer de programmer ça. دونك لهنا واش عندنا اون فان كونت عندنا حالات خاصه. الحاله العامه واش هي؟ الحاله العامه اننا واش راح نديروا اون فا افونسي في هذا لو بي هذايا ديالنا اون فا باركورير ديالنا لو فيكتور اي شاك فوا كو نلقاو بي دو اي راح نديروا له فوا داكور استيريكس نزيدوا له هذا لو دو هذايا نرجعوه تكست هو راهو نومبر نرجعوه تكست نزيدوا له استيريكس ونزيدوا له اكس بويسونس ونعطوا له لو دوغري ديالو اللي على بالنا بلي هو تي موان اي. دونك هذه الحاله العامه ورانا نافونسي وشاك فوا رانا نعاودوا ناكوميليو نكونكاتينيو لا شين. اون ابيل سا كونكاتيناسيون دو لا شين. سادير نلصقوا شان في شان. الشان مع الاول تكون فيد ومن بعد شاك فوا كو نتحصل على ان ترم على حد من ديالنا البولينوم راح نزيد له الحد التالي الحد الثالث الرابع الخامس حتى نلحقوا لو ديرنيي terme. Bien sûr, on doit traiter aussi les cas exceptionnels qui qui يكون moins 1 واش نديروا له d'accord qui يكون P de I égale moins 1 ولا يكون égal plus 1 ولا P de I يكون égal à 0 ولا نكونوا في le dernier terme qui يكون I égale la longueur égale à T la taille d'accord ماشي راح نتحصلوا هادو حالات خاصه راح نزيدوهم. من الحاله العامه واش هي اننا كما قلنا الحد هو متكون من P de I ونزيدوا له فوا x puissance ou puissance quoi puissance t moins i. Donc هذه هي الحاله العامه. Donc on bascule vers la programmation. غنفتحوا لهنا في l'éditeur. Donc واسمو ديالنا la fonction واسمها donc function elle s'appelle poly to text. D'accord? Poly to text. Poly to text واش عندها bien sûr لهنا لازم لو روتور d'accord donc واش راح يرجع لنا هذا راح ناخذوا une valeur txt par exemple هذا هو لو روتور ديالي راح تكون une seule valeur اللي هي la chaîne de caractères وعندي انايا en entrée عندي p qui est un polynôme d'accord très bien. هذه هي ديالي لا فونكسيون لون تيست على لا فونكسيون ديالي. بيان سور هنا نقدر ندير اند نقدر ما نديرش اند في لا فونكسيون سي با اوبليغاتوار في ماتلاب ندير له اند ولا لا. دونك كومون جو في فير عندي تي اكس تي مع الاول واش يكون فيه تي اكس تي مع الاول يكون اون شان فيد داكور مع الاول يكون اون شان فيد كوم سا. دونك لو سكيليت تاع ديالي لا فونكسيون واش فيها سي ان باركور جو دوا باركورير ديالي لو بولينوم. شكون يقول لي كيفاش اون باركور لو بولينوم ان فيكتور كي نحبوا نباركوريوه بون بوكل فار واش نديرو؟ اليزي I égale à 1.
for I i égale à 1 jusqu'à jusqu'à n. Jusqu'à l'inf de V. De la forme de jusqu'à la vecteur, taille bien sûr. jusqu'à la taille تاع ديالي البولينوم يا اخي. دونك لهنا نسميها تي، وبصح تي بيان سور لازم نكون تي هذه اللي هي لا تاي لازم نكون مع الاول واش قلنا هي لانث بي. لانث دو بي هي لا تاي. دونك راح ديكلاري اون فاريابل، جو يوتيليزي اون فاريابل تي اللي راح نحط فيها لا تاي. دونك بور اي الون دو 1 جوسكا لا تاي ها وليك واش راح يكون عندي هذا. دونك لهنايا اللي راح نشوف لداخل الحالات اللي راح نتريتي الحالات ديالي. بيان سور نبدا توجور بلي كا، دونك نبدا بلي كا اكسبسيونيل ومن بعدك لو الز لو دارنيي الز جينيرالمون ندير فيه لو كا جينيرال. دونك واش هما الحالات الخاصه؟ شكون يقول لنا لهنايا، شكون يفكرنا واش شفنا لهنا كوم كا جينيرال؟ Regardez ici, les cas exceptionnels. لو كان يكون بي دو اي باغ اكزومبل يكون ايغال ا 0. دونك حنايا واش راح نديرو؟ شوفوا راح برومييرمون راح نسيو هاد لو تيرم نقسموه هاد لو تيرم، باسكو واش رانا نشوفوا بلي لو تيرم فيه ان نومبر، فيه لاستيريكس، فيه اكس بويسونس، وفيه هاد لا بويسونس هادي 5 باغ اكزومبل في هاد لو كا. دونك حنايا راح نسيو كل ما ندخلوا كل ما اون في ان تور نكونوا تحصلنا على ان تيرم حد كومبلي. كل ما نديروا دوره داخل ديالي لا بوكل، كل ما ندير اون ايتيراسيون نكون جوست اي لازم كاين جوج من اي ايغالا 1 اي ايغالا 2 لازم لو بروميير تيرم نكون تحصلت عليه في لو تكست. داكوغ. دونك واش لازم نتحصل على هذا ونتحصل نشوف اسكو ندير راني نشوف ثاني باللي لاستيريكس سي با توجور نديرو. ريغاردي ايسي في لو كا لهنا اسكو درت لهنايا شوفوا لهنا 1 ضربته فوا درت استيريكس نو. ريغاردي كي يكون اكس اوسي قدامه موان ولا بلوس. شوفوا لهنايا موان اكس بويسونس 4 كاين استيريكس ما كانش، كاين لو 2 كاين لا فالور نو، كاين غير موان ولا بلوس. داكوغ. دونك هادو كامل سي دي كا اكسبسيونيل. لو كا جينيرال هاوليك عندنا ان كا جينيرال كيما لهنايا سي بلوس 8 فوا اكس بويسونس 3. هذا سي لو كا جينيرال، وهادو ما سي دي كا اللي رايحين نتريتيوهم. نبداو بهاد لي كا هادوما. نولي لهنا. دونك سي بي دو اي ايغال ا 0. دونك بي دو اي سي لي ايغال ا 0. ديجا انا واش راح نتحصل؟ شوفوا شاك تيرم ان تيرم راهو مكتوب بهذه الطريقه. ان تيرم il est égal à a d'accord fois x puissance وراهي puissance donc puissance b. راح نديرو هكذا باغ اكزومبل. داكوغ. راح نسيو نكتبوها بهذه الطريقه، وحنايا دوكا كل وحده من هادوما راح نسيو نجينيريوها. دونك باغ اكزومبل جو في ديكلاري لهنايا لو ا. لو ا في هذه الحاله واش راح يكون؟ دونك راح نبدا بلو ا، نبدا بلا كونستركسيون تاع لو ا. دونك je vais construire le A. Construction de A. علاش قلنا A؟ باسكو شفنا بلي كاين بليزيور كا. عندنا كي يكون P de I égale 0. واش معناها P de I égale 0؟ Regardez ici. Regardez ici. في هذه الحالة P de 4 لهنا il est égal à 0. ها راكم معايا؟ هذاك الوقت واش درنا له حنايا الA ديالو؟ A ديالو هو لا شيء. سي اون شان فيد باسكو هاد هو اون فيت هاد لو تيرم كامل راح يكون شان فيد. هاد لو تيرم كامل لازم نصوتيه نروح ليه موراه. داكوغ. انا واش ندير؟ راح نسي جو كونستروي لي تيرم واحد بواحد. دونك واش راح نقول ديجا ا راح يكون اون شان فيد. داكوغ. الحاله الثانيه
لو كان دوكا مثلا لو كان يكون بي دو اي ديالي يكون ايغال بي دو اي يكون ايغال ا 1 ولا موان 1. هاد لي دو كا راح نشوفوا بروميير كا كيكون ايغال ا 1 كيكون ايغال ا 1 واش نديرو؟ بيان سور لاحظوا للآ واش يكون ايغال؟ يكون ا يكون ايغال ا بلس برك ندير غير بلس انا راح نتحصل غير على البلس. شوفوا لهنا كيكون ايغال ا بيان سور راح نشوفوا لهنايا تانيت شوفوا لهنا كيكون ايغال ا 1 شوفوا لهنايا بلس 1 شتو بلس 1 ومن بعد لهنا واش صرا راح بلس 1 رجع غير بلس باسكو 1 فوا كيلكو شوز ما كان له نكتب 1 فوا اكس داكور نكتب برك بلس سي سوفيزون داكور. تانيت لهنا الحاله تاع الموان 1 اسكو لهنا جو غارد موان 1 غارديت غير الموان شوفوا لهنا موان 1 فوا ما كان له نقدر نستغنى عليها نغاردي غير الموان بصح واشن ريغاردي بشرط ما لازمش يكون بي دو اي ما لازمش نكون في لافان في لو ديرنيي اليمون باسكو لو ديرنيي اليمون ما نقدرش نقول له بلس ونخليه باسكو لو ديرنيي اليمون سي 1 فوا اكس بيسونس 0 دونك لو كان يكون في الديرنيي اليمون 1 لا هذاك الحاله لا نغارديه لو 1 تماك. دونك واش هو الشرط ديالي؟ الا كان عندي موان 1 ولا بلس 1 بي دو اي الا كان ايغال موان 1 ولا بلس 1 ويكون ديفيرون ويكون اي ديفيرون دو لا تاي هذاك الوقت جو غارد غير موان ولا جو غارد غير بلس ما كان له ندير موان 1 وما كان له ندير بلس 1. دونك لهنايا راح ندير غير بلس بيان سور لهنا الشرط تانيت ما لازمش يكون ايغال يكون ديفيرون شكون هو اي ديفيرون دو كوا دو تي دو لا لونغور كي يكون ديفيرون كي يكون اي ديفيرون دو لا لونغور هذاك الوقت نغارديو غير بلس لو كان يكون عندنا بي دو اي ايكال 1 بيان سور نفس الحاله راح تكون بالنسبه لموان نفس الشيء لو كان يكون else if لو كان يكون بي دو اي ايكال موان 1 داكور ويكون اي ديفيرون دو تي هذاك الوقت الا ديالي هو موان برك ندير غير موان ما كان له ندير موان 1 فوا هذيك ما نستعملهاش. دوكا بيان سور تقعد لي الحاله العامه واش هي else واش ندير بلوتو لهنا راح يكونوا عندي معليش else if بقى لي الحاله تاع بي دو اي كيكون نيجاتيف بي دو اي كيكون نيجاتيف اصغر من الصفر داكوغ. واش نديرو له؟ ريغاردي لهنايا لهنا شوفوا مليح لهنا واش راح en fait qu'est-ce qu'on va faire كيكون بلوتو كيكون بوزيتيف هو اللي حاله خاصه. شوفوا لهنا كيكون بوزيتيف لازم نزيدوا لو بلس راح نوريكم لهنايا ريغاردي لهنايا كيكون بوزيتيف لو موان هذا لو موان خلينا لهنا ما عنديش هذا ليكزامبل مي لو كان عندي ان اكزامبل تاع ان نومبر نيجاتيف النومبر نيجاتيف وحده كي نقول له عندي باغ اكزومبل موان 3 نقول له حولها لي التكست كاش راح يرجعها موان 3 كي يقول له رجعها لي التكست راح يكتب لي دو كاركتير لو موان وراح يزيد قدامه 3 هو وحده يزيد لو موان و 3 بصح كي يكون عندي بلس 5 ونقول له رجعه لي تكست واش راح يدير؟ راح يديروا 5 دونك ما يديرليش لو بلس هذاك داكوغ. دونك سي بور سيت ريزون كو كي يكون بوزيتيف لهنايا كي يكون بوزيتيف انا لازم نلصق ديالي لاشين دو كاركتير لازم يكون فيها لو كاركتير بلس و لو كاركتير و لا فالور تكستويال تاع بي دو اي
لهنا نشوفوا حاجه برك. Regardez في les chaînes de caractères راح نعطيكم exemple là comment traiter les chaînes de caractères. Regardez ici A égale bonjour par exemple. تشوفوا comment il traite les chaînes de caractères. Regardez, une chaîne de caractères, pour lui, c'est un vecteur. لهنايا شحال فيه 7 les caractères. C'est un vecteur, tu as une seule ligne, fait 7 colonnes. Donc 1 fois 7. D'accord? Donc هذا le vecteur. أنا imaginons دركا عندي دركا B هو عليه. D'accord? Donc B, c'est un autre vecteur, fait de 1 à 3. الداخل واش عندنا char معناها caractère. Donc عندي 3 caractères. Donc un vecteur de 3, de taille 3. Donc انا واش راني حاب ندير؟ لو كان نقول له لو كان نحب نلصقهم نجيب une chaîne CH égale حبيت ندير A نلصقها في B، حبيت نلصق A في B. وكيفاش ندير في ماتلاب؟ لو كان ندير A plus B راح يدير لي يقول لي غلط، يقول لي لهنا بلوس هدايا تيتيليزيه في سي ان اوبيراتور تاع اديسيون. دونك ماشي كيما كاين دي لونغاج لي لو بلوس فيهم il fait la concaténation. هذه لصق شين دو كاركتير، كي نلصقوا شين مع شين on appelle ça la concaténation. On concatène deux chaînes de caractères. Donc Java par exemple ولا هذا لو بلوس يقدر يمشي لك d'accord les chaînes de caractères. Par contre لهنايا ça marche pas. Donc regardez ici CH كيفاش راح نتحصلوا عليه؟ CH لهنا واش نريماركيو برك بلي il s'agit de vecteurs. هنا كيفاش نلصقوا دو فيكتور؟ نديروا A وبيناتهم B ونديروا بيناتهم فيرغول باه نحطهم باه نلصقهم d'une manière horizontale. Regardez ici bonjour علي. انا نريماركيو لهنا بلي كاين عندي bonjour علي. داكور. دونك انا باغ اكزومبل لو كان كنت حاب نلصق سي اش هدايا واش كنت حاب ندير؟ لو كنت حاب ندير حبيت ندير بيناتهم ان اسباس واش ندير؟ نزيد نكري لهنايا اون تروازيام شان. دونك لا بروميير شان سي ا، لا دوزيام شان سي هاد ليسباس داكور، تروازيام شان سي بي. راح تجيني بونجور علي لو ريزولتا كوم سا. دونك حنا راح نيتيليزيو هاد الخاصيه هاديه تاع لا كونكاتيناسيون تاع لي شين دو كاركتير في ماتلاب. Si on veut concaténer une chaîne de caractères MATLAB, il faut qu'on utilise les caractéristiques des vecteurs. كيفاش نلصقوا deux vecteurs d'une manière horizontale. هذه شفناها déjà في les nombres. نفس الشيء بنفس الطريقة نقدروا نلصقوا des vecteurs يكون sur la même ligne en utilisant la séparation par les virgules. Vous avez des questions? Vous pouvez m'arrêter. أنا نهضر c'est-à-dire je me dis بلي راكم تسمعوا فيا و théoriquement مادام ما حبستونيش donc il y a pas de problème. Sinon vous pouvez m'arrêter à tout moment. Donc هذه الخاصيه هذه راح نستعملها هنايا في ديالي البروغرام. واش نقول بلي انايا quand il s'agit لو كان يكون P2I يكون اكبر من الصفر واش ندير؟ انا راني حاب نحسب الA وباه نفكركم هاوليك لو A. Donc le A le voici. Le A c'est واش راهو en rouge؟ خطره يكون 2 كيما لهنايا il est positif، خطره ندير غير الموان، خطره ندير بلس 8 كي يكون نيجاتيف راح يجيني باغ اكزومبل موان 3 داكور، وخطره ندير غير البلس وحده وخطره ندير غير البلس 1. دونك تو ديبون لي كا. دونك انا شوفوا كي يكون بوزيتيف لهنا راح نلصق البلس ندير له بلس. دونك بلس هاد لو كاركتر وين نلصقوا البي دو اي. Le problème ici c'est quoi? Donc là théoriquement انا واش راني حاب ندير؟ انا نقول له بلس مادام هذا نمبر بوزيتيف نكتب بلس ونحط لا فالور تاع لو نمبر هذايا. نسيو نجربوها لهنايا. ايماجينون لو كان عندي باغ اكزومبل ا راني حاب نقول له بلس دونك بلس واني حاب لهنايا تكون عندي 3. اسكو سا مارش كوم سا؟ واش يقول لي implicit conversion for numeric to char. قال لي هاد لهنا واش دار؟ راك تشوفوا هذه
3 هذه رجعوا كوم سي ان كود تاع كاركتر ورجعوا سيت ان كود هو رجعوا حولوا الكاركتر لو كاركتر ايون لو كود 3 وعاود لصقوا البلوس. دونك سي با سا سكون فو حنايا. حنا واش ماذا بينا 3 هذا يرجع شان دو كاركتر. كيفاش نرجعوا 3 اللي هو راهو دابل داكور راهو دابل باغ ديفو دوبل كيفاش نرجعوا دو تيب شار ولا دو تيب c'est-à-dire يحوله لي هو كوم شين دو كاركتر. دونك هو اون فيت عنده اون فونكسيون وهاد لا فونكسيون اسمها str بلوتو نيميريك تو اسمها var str chaîne de caractères string d'accord. donc هذه c'est une fonction prédéfinie. regardez ça num to str c'est une fonction prédéfinie dans MATLAB. واش دير نمد لها ان نومبر ترجعه لي chaîne de caractères. وقبل ما نسيو نيكزيكوتيوها وحدها regardez لو كان نمدلو باغ اكزومبل 3 3 3 regardez là واش يرجع لي. شوفوا ans هذه ans regardez ans واش لهنا c'est un vecteur de taille 4 واش فيه داخل دي كاركتير بورتون انا مديته له ان نومبر هو حوله لي كاركتير. دونك انا هذه الخاصيه راح نستعملها نقول له لصق لي A il reçoit la concaténation de plus avec la valeur chaîne de caractères d'un nombre. donc num to str 3 واش راح يدير لي هنايا هاوليك كيرجع لي plus 3 plus 3. donc c'est ça ce que je veux. بصح هذه plus 3 c'est une chaîne de caractères c'est pas un nombre. regardez هنا le type تاعها c'est char. donc c'est un tableau c'est un vecteur de deux valeurs. La valeur l'oulania fait le caractère plus, la valeur deuxième fait le caractère 3. C'est pas le nombre 3. Donc هذه الخاصيه واش نديرها راح نستعملها لهنايا. دونك راح نستعملها هنا ما نقولوش بي دو اي مي نقولو num to str بي دو اي. واش قعدت لنا الحاله else. دونك لهنا سي جو ريزوم بديت بالحاله بي دو اي كي يكون صفر ا سي اون شين فيد. لو كان يكون بي دو اي ايكال 1 وما رانيش في لو ديرنيي اليمون تاع الفيكتور هذاك الوقت ندير غير بلس. لو كان يكون موان 1 وما رانيش في لو ديرنيي اليمون تاع الفيكتور ندير غير الموان. لو كان يكون بوزيتيف ندير له بلس ولا فالور تاع بي دو اي داكور. سينو واش بقات لي الحاله اللي بقات شكون هي نيجاتيف. بقى غير لو كا تاع النيجاتيف. تاع النيجاتيف واش ندير ما كان له نكتب له موان باسكو نيجاتيف انا نشوفو نيجاتيف. انا نعطيكم برك اكزومبل لهنا لو كان نقول له نيم تو استر ريغاردي لهنا موان هو وحده راح يزيد له الموان. هو يزيد لي هذا الموان ماشي انا راح بلا ما نزيده له داكوغ. باغ كونطخ لو كان ندير لهنايا بلس راح ينحي لي البلس. شفتوا لهنايا نحاه لي. دونك سي بور سا لي انا زدته كي يكون نومبر بوزيتيف ينحيو له البلس باسكو لهنا نومبر بوزيتيف بلس 3333. كاش رجعوا لا شين دو كاركتير 3 3 3 3. دونك ما يديرش قدامها بلس. باغ كونطخ موان كالكو شوز يغاردي لها. سي بور سيت ريزون كو لهنايا اون ايتي اوبليجي نزيدو البلس حنايا باسكو نومبر بوزيتيف ما يزيدلوش كي يحولوه ما يزيدلوش هذا البلس. باغ كونطخ نومبر نيجاتيف ما كان له كامل باسكو كي يكون نيجاتيف هو وحده راح ياخذ بيان سور يزيد له الموان ديالو. دونك هذا كامل سي بور كونستروير لو ا داكوغ. لهنا اون كونستروي لو ا. دوكا واش بقى لي شوفوا لهنايا قلنا بلي لا فورم ديالو سي ا فوا اكس بويسونس بي داكوغ. دونك واش راح ندير دركا جو في كونستروير لو بي. دونك واش ندير ناخذ هذا شحال بقى الوقت je ne sais pas est-ce que خلاص ولا مازال الوقت non 3 minutes 3 minutes très bien 3 minutes نبداو برك très bien نبداو برك deuxième le B on va construire le B. Donc on rappelle que le B c'est la puissance هذه d'accord. donc la puissance هذه
ولا بلوتو دوكا شوفوا واش نديروا نسيو نكتبوا لو بي باسكو لو اكس هذا داخل مع البي متعلق به دونك نسيو نديروه هكذا فوا بي هذا كامل سي لو بي ريغاردي اكس بويسونس بي هو البي ديالي دونك لا دوزيام بارتي والبي راح يكون فيه اكس داخل فيه c'est-à-dire en fait ça n'a pas beaucoup de sens de construire غير la puissance وحدها ومن بعد نلصقها الاكس ولا لا دونك هي كي تكون الاكس البي هو بواش متعلق en fait البي متعلق بلو دوغري الى يكون بويسونس زيرو ما كان له نديروه داكور لهنا برك لهنا قلنا لو ميو سي دو فير كوم سا راح اون ايسي دو كونستروير لو بي ديريكتومون به بلو اكس ديالو داكور دونك واش هما الحالات اللي يكونوا عندنا اما if لو كان يكون بي دو اي regardez P de I, 0 égale à 1. très bien. Qui compte P de I égale à 0. À 0. Donc P de I, il est égal à 0. واش معناها P de I égale à 0 معناها الحد هذا كامل راح نحيه داكور معناها البي هذاك الوقت ثاني تيكون والو يكون فيد دونك كي يكون P de I égale 0 او داكور كيفاش نكتبوا او سي لي باغ هوريزونتال هذوما plutôt verticale la barre verticale 2 fois la barre verticale il y a le ou donc ou au quoi donc واش الحاله اما يكون P de I égale 0 اما ثانيت كي يكون I égale lente معناها لو كان يكون I راني في لو ديرنيي élément لو ديرنيي élément يا اخي توجور بلا ما نكتبوا له الاس باسكو سي الاس ديالو صفر دونك x اس صفر سي اون شين فيد ما كان له نكتبها داكور دونك سي I égale T تانيت في هذه الحالة تانيت واش نديرو توجور سي لو B égale une chaîne vide une chaîne vide داكور ما عدا هذه الحالة دونك ابار سا ابار هاد لي دو كا لو B كيفاش نحسبوه لو B واش راح يكون سي لا كونكاتيناسيون شكون يقول لي راح نكتب لهنا x puissance اخي نكتب x puissance donc puissance وراي puissance C'est moins I. très bien donc هذه وحدها هذه c'est une chaîne c'est la première chaîne ou la deuxième